سیدہ سیدہ دین دی ہے بقا سیدہ سیدہ دین دی ہے بقا سیدہ سیدہ دعا فرمے سمجھ دین دی ہے بقا سیدہ بسم اللہ سیدہ دین دی ہے بقا یکم شبان کو آئی جگتے پجتن دی گواہ سیدہ بسم اللہ جوانی مانو بسم اللہ بچے جی رہے بسم اللہ جی آدسا یزید دی ناکام کوشش ناکام کوشش نجس ارادے بی بی کیویں خاک چ ملائیں کیویں پامال کیتن کوئی تشریح نہیں شیر سناواں سب یزید دی مکان شد تباہ کر گئے پر کے خود جوانیاں مانو جوانیاں مانو جوانیاں مانو مل کے نبی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ ماں حسین دیدار بسم اللہ ماں حسین دیدار سب شہر چ گئی سین لا سیدہ بچے جی نے اس طرح پرسل میں نے آئل پنج تل دے ملنگا نارے حیدری لگائیا تھوڑا جی سات دے بڑے ویلو پنج تل دے ملنگا نارے حیدری لگائیا مہربانی بھائی بسم اللہ بچے جی نے اس طرح پردے سلامت رہے بسم اللہ بچے جی نے زندگی آنے تو سنی وہ تھوڑے بچے جی میں بابے نے انتہائی خوبصورت نعرہ لگایا اس میں خوبصورت شعر تھوڑے جھولے تک پہنچانا چاہنا جیڑا دشمن علی دا اور دشمن نبی دا سمجھو بھائی چلو شعر سناوا اسے شعر تو میں مکئی کلام فضائل بھائی جان دی رو بھائی تھوڑا جہا ایک شعر چلو جہاں پہلا شعر سناوا بھٹی صاحب ہونے کی کلام لائی کیونکہ اگلا شعر دوجا میں کو بھٹی صاحب ہونے کا کوئی یاد نہیں میں ایک شاعر نو آ کے بھائی قصیدہ چنگا ہے بڑا وڈا ہے
ਮੈਨੂੰ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੋਰ ਤੁਸੀਂ ਲਿਖ ਦਿਓ। ਉਹਨਾਂ ਸ਼ੇਰ ਲਿਖ ਦਿੱਤਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾਵਾਂ। 39 ਨਹੀਂ ਲੜੀਏ ਸਾਰੀ ਸੌ, 40 ਵੇ ਨਹੀਂ ਲੜੇ ਨਹੀਂ ਕਹਿਣੀ। ਉੱਥਾ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਅਲੀ ਕੌਣ ਨੇ, ਜਿਹੜਾ ਖੈਬਰ ਚ ਆਇਆ ਨਾ ਤੇ ਮਰਹਬ ਸਾਡੇ ਨਜੂਮੀ ਕੋ ਉਸ ਅਕੇ ਇਲਮ ਨਜੂਮ ਨਾਲ ਦੱਸਾ ਸਕਦਾ ਹੈ ਹਾਲਾਤ ਕੈਸੇ ਨੇ। ਉਸ ਅਕੇ ਮੇਰਾ ਇਲਮ ਨਜੂਮ ਦੱਸਦੇ ਅੱਜ ਹਾਲਾਤ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਖਰਾਬ ਹੈ ਨਾ। ਇੱਕ ਜਵਾਨ ਆ ਗਏ ਤੇ ਉਸ ਬਚਾਉਣਾ ਤੇਰਾ ਕੱਖ ਨਹੀਂ। ਉਸ ਅਕੇ ਉਹ ਲੜਦਾ ਕਿਵੇਂ, ਤਰੀਕਾ ਕਾਰ ਕਿਆ ਹੈ ਨਜੂਮੀ ਮਰਹਬ ਬੋਲੇ ਕਿਆ ਦੇ ਤਰੀਕਾ ਕਾਰ ਹੈ ਪਹਿਲੇ ਨਾਰਾ ਮਰੇ ਸੀ ਵਲ ਤਲਵਾਰ ਕਦੇ ਸੀ ਪਹਿਲੇ ਨਾਰਾ ਤਵਜੋ ਭਾਈ ਮਿਲ ਕੇ